من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. بیت شریف و خداوند عالمی فیقوز دوتوس محل چی که روداپور چان میتی روداپور چان یا سرزمین چی که قرار تانس دوی بعد لا دی خصوصیات بیان سن دکنا دستوریون خدای طرفنا امر آدم علیه السلام ابو البشر آدم فیقولا و دون آدم ذریه گاما و ولده لا چیزی ان یفنو اعطافهم ینتان حج اسکوته ینتی مأواکو مکانکو دکسکو عبادتگاهکو قرارتون دی اعطافهم یعنی خانه کعبی طرف لسون سے انتی توجہ نے میل کو کعبی طرف لا نحوه الیه یعنی کعبی طرف لا قرارتون فصار نتیجتا جوسم مثابتا لمنتجع اسفارهم مثابا و مکان قرارسون سرزمین مکہ لمنتجع اسفارهم دی ذریه آدم ولد آدم سقط انگاما بشر ولد آدم می بشر لا سفر معنوی کشتیق سے چونکہ مکی حج سفر معنوی این من بو ده کشتیق سے یم نافع چک ظاهری منافع ظاهری سوان جالب بایوتی سامل تجارت دولید معیشت دولید یونگاما دولید وغاية لملتقى رحالهم وغاية قراسون سرزمين مكة سيفر الزربنا كوين يعني سو قافلة ساقي الرحال سقطه بيوتي تهوي إليه ثمار الأفئدة من مفاوض قفار صحيقة ذلك تهوي بمعنى تميلو إنده تهوي إليه چونکہ قرآن یعنی حضرت ابراہیم دعا پیانو سے وجعل أفئدة من الناس تهوي إليهم يعني تميل إليهم يعني تهوي إليه يعني مكي طرف لا ميل شد چی ميل شد ثمار الأفئدة أفئدة سيغجم سن فؤاد مفرد سن مؤمن گامی سینگی ثمراو میل سے جو مکی طرف تا ثمار الافدا چونکہ انسان سنگین نہ روح تربیت نہ رشد حاصل چید مکہ سن سے دے عمال گاما بانا من مفاوض قفار مفاوض دے مفازہ مفرد کو مفاز یعنی ان کو ان چو بیابان لزر دے تانسپونسا اونا دی قاره سرانسان یول سوکسیو اولون یانونا قفار زربت ده سوال چو مدی ده تانکولا قفار زربت لہذا دو چوز مفایز قفار تانسپون رستون اولون دانیانو می سوکسیو دونیانا یونت سفر بنچنگ مکی طرف لا میل سونس صحیقا اویا صحیق آیه شریفانو باب حج یانو باب حج اعلان ابو ابراهيم استعمنا وعلى كل ضامن ياتين من كل فج عميق زرده غو de تانسبون لي وسيا تانسا کی دنیا لمن لي يعني مشکلات تان عظیم تان چانا مکی طرف لا يوم زحمت کی مشار بوز ده زمان ده خدا جهاز جان وسایل میں بھی اودون گامیان نگنا بشر از حرکت بچشد مکی طرف لا ودیونی ذلك باشا الله امتحان چه ودی امتحان بیانونا سرفراز اگر گا بشر چکتو نجات چنا کوئی ثواب اجزل و جزیل شد چو و مهاوی فجاج علیه دیگنا صعب بغرون لمسق من كل فج عمیق میں کم زوگا سطحی لغرون زرمید یعنی غرون لم تقرین آیوده دولا فج عمیق زرد لہذا قرآن یعنو قدو زرد چیدو یأتون من كل فج عمیق
و جزایر بحار منقطع دون جزور یاد یعنی چی زلیه که جزیره گرین اگر کنده که چت یول کچی دو سوال سوسده بحرین تخصون قطر تخصون دیون جزایری ناس جزور بینه چین دون جزور زشتین نه ngati sogaman qarra sogamen de Hindustan soga Pakistan sogamen de yul sunse shi tamakoma irtibat bi chate yode khoshki lamet pa nidun gama kisti zari ka wasil chede kun safarun sa ngata thon odun gami ono bashar duk se tan dun gami ka di hukum bulagu chana odun yanuna bashar zahmat ben yom wazifa chet makki taraf la دوت زحمت کره یوم من دیه زریگا دیه سفر به زریگا کان امتحان و آزمایشت و دیگه کان ثواب جزا خوبه چه چانا بحال منقطع شندو حتی یهوزو مناکبهم تا اینکه کن سفر بتن و آن مسافر به زمانی دول بان قرآن حیوانی شد بکیود یا رم کامی که دولن شنیود حرکت به صرف دستاتون گلچین ده دولا اشاره بزن تا اینکه خداوند عالم دیننده پی که عمل به من نکن یوم کوین استاتون شسنشلون حرکت یعنی یوم سه یهوزو زده مناکب بندین این ده رولتات کلا زرفت مناکب هم دون دول سندین حرکت یعنی مده آنها و ذلولن یحللون ذلولن زمان تسلیم خشوع و ذلول ذلت نگیم بوله یعنی تسلیم سنس خدا ایدی سامه حکم بلا قبول بسیونه یحللون لله حوله گامس حجی که ندات انچی کعبی کندن لخوره یحللون مکن لا اله الا الله من میازی که زرنام احلال زشین احلال للحجی چیا اصل حله چه زربتسوگو شوی کابسس برالینزوما دمادان هنده و یرملون على اقدامهم شعثا غبرا یرملون حرولتا انتی کنتی قدمونی کده مشاعرونی که سونس مشاعر اونا داره مکی کا عبادت باید بی جگه لگیان محمود چیچیک نمان خود صفان مروه من شعائر الله زریود دیگه چیچیک مشعر الحرام یود مینا یود مزدلفه یا دون گامیا انسان دولت مخصوصا ده صفانه مروی همونزاش که هر ولا که مو بار بسه میقات و نکنا مکی طرف لسون سه ده زننگاه هر ولی شکلی که دولت چانه اودون گامیانو دی انسان بشر و مؤمنین امتحان چه کن دول بر بسه هر ولی شکلی که علا اقدامیم کندی کامونی که شعثن غبرا شعثن زربان کندی ارگونی که اسکان گاما شویا یوتی فرصت مچا ساسو سونسزو کیل جام سونسه و غبرا ساسو بونه چونکه احرام چون من شکری فرصت چانم کوکشو ماینده محرمات احرام انقدر سیزده مرسی سبو احرام بچسنان لکشو ستی تانچینا آتیر تانچینا سنمو چچینا چی بچینا بوز چان مشکل مد تا خرز ده کفانی راز نیست بونه لبیک اللهم لبیک زر بنا دیو زر بچی چیزات سنچو انسانی که محرمات احرام سیستم دنگاتس دنیا نیچی گاده چیبزان زروی که تنگ نمیان بحر لطنگان و دو دیر ماهان چون منظور دیو زدق سه زگق پا میان مصمون گاما دستوران ماهان بی خلاصا من قد اینکه نجاسل سنسه پرویت بخوران چه و ایلا یان دیتو یان صفحه بی فرصت چامی غبران حالا قد نبذوا السرابيل وراء ظهورهم وحال اینکه کنتی سرابیل گل مدو گسلا اونگاما رگیا با خامسه نبون گیا با خام برگوز یعنی منظور بودی این بالکل چمسکان بوسی فریز حرام این بوده کفاره یا مخیل گاما خام برگوزه چی گون برگوز بو ایزار چیگنا ردا چی یعنی این گاما جولی اگه مرگوز یعنی چی بند برگوز تا اینکه مراسم ساچات بنایان ساعت چنا گوی که چودا من چونه گوی که چودا تونزر نه حالت احرام یانو گوی که چودا تونزر نمه ده سب گوی که سیل ما تون چتالی نه نجف سکی آموزه ها نجف سکی آموزه این لومپی یانو ده بحث لومپی شهیدی زریده حساب یانا زرنا شیک یده گاه شیکت تام نیا
زکولر رفتی که تو خیان چه خیان ناتون زده یا تیک تیک خط چی که بدل بس تمامین نو اما کوی هنگام لا تمامین چمن دیگه برای بنده نکته صد مثلا بچه بازون دیسا دیگه زرماری اون دیسا بدل باین چین اما جواد سخسوری که دیو ما تیک تیک وشان دیو پینده که مسکه دیسا گرد ساچی که تمامین چمن لوم ام بعد ما نشان آماده ما وراء ظهوره كنت لباس دون غما فانسه پان مرگوز پانس منظور بودو اینده زمزخان اردمو رامچام قسمی پاس بیگونچا سیکی میگونچا ریشی میگونچا چیود نشیک ستن مرگوز و اینا زرکان کافن نیست بودن مرگوزه و شوه بإعفاء الشعور وشوه بإعفاء شعور چونکی کوی ردومون رنگ کرد لیگان جد جهت سنسده شعورون کوی روی که بیده رجالون دون گاما در روی که لوس بنا محاسن خلقهم کوی روی زستو منا ظاهری کا من خراب چه شو چیا چونکی دیگه کو اعمال یاد تا اینکه آخری کا قربان تن سے حلق و تقصیر سعودون گاما چھوٹے بنے خواست کا سعودون سخسنمو سخچات برق سے برق بی حق بچارنا مده سوپا دی سنمون تاله بیگن روی رجالون زو بود لایونگن دی حالت چی که تسلیم سنزدو پرگوسه ابتلاء عظیم آزرده دیون چو امتحان چیگین لیگن کخصکو چو امتحان این منه دیان حکمت باندیوید و حجی ثواب عظیم جسیو امتحان کو عظیم یاد نه ثواب عظیم و امتحانا شدیدا امتحان کن کسبو اجر کن لیانا جنبو تک و اختبارا مبین اختبار یعنی عطف تفسیر این امتحان لا اختبار نظر دکوی نانگوسی ده وجود و اما تام تیم نانگوس بیان کوی رضایل اوصاف یا ختم چطور سه محاسن اوصاف نیکا متزین چطور مبین و روشن و اشکار چطور نیم بو ندی انسان گرد و تمحیصا بلیغا نهایت درجه محصو اخلاص که لطیق بشر یعنی اوده اعمال یعنی ریا چیک سمعه چیک حرکت چیک نامناسب چیک چاند معلوم شپا نهایت مرتبه اخلاص که بشر لطیق جعله الله سببا لرحمته خداوند عالمیز دی اعمال کو دی طواف کو دی حج کو قرار تنس چی قرار تنس سبب قرار تنس وسیله قرار تنس بشر لا اسیا قیام الله خدای درگاه رحمت کتون میتومینا و وصلتا الى جنته خداوند عالمیز دی عمل کو دی حج دی دستورات گنما دیوت مشقت نگیم قرار تنس بشر زمانو تا اینکه دیو خوا وسیله چاید بی منا وصله چی فرض بهشت بالینیا چاید بی بهانه وصلی منا ولو اراد سبحانه ان یضع بیت الحرام و مشاعره العظام بین جنات و انهار اگر خدا از دیگه خود بریدی سام بیت الحرام کو ادو زغا تنگ ساچی که مجوا شورسامت ساچی که مجوا بلکی دی سام بیت کو دو تو جگہ چی که دنیای چوسپین نا دون مشاعر نتز ازده مشعر مفرد بین مشاعر یعنی عبادت به جگہ ساق چونکه مکی کا عبادت به جگہ مانا مانگو یود ده مسجد الحرام قرآن یود مینا قرآن یود مشعر الحرام قرآن یود مزدلفه قرآن یود صفا مروه قرآن یود ده یا جون گامیان یود نتام مدبی اودون گاما باقی در میانه مجاکس بینا حجه چیسو سرت پا چی دو زربانا قسمی باغ کاتونا دو که دیگه چن میوه زنیو چه سود حجه چه سر ما تبع توریست چه سال رو بچین نده مثلا جنات و انهار چی دو زربان باغ دو و چی دو زربان دریا دو دریان باغ من ادینگتی شمالی علاقه سا کشمیر سوز بس چونه ها چه سر میگم ما رو بد بیا
و سهل و قرار هم دیموس بلا صاو جنبو اوشن و هم لیگن انسان لا محل استقرار نا قرار دکسار دمو مطمئن جم الاشجار دانیت ثمار جم الاشجار زربان دو جگہ چیکا چوکی تمام انواع و اقسامی چمنا لخصوصنا مندوقنا دونگنا ریل دون سیوتن دو جگہ چیکا دانیت ثمار دانی بمعنى قریب انده چمونی کن قسم میں وجاد گما کھلے کھیلے بشل راحت کا لقط یونسا سهل آسانی کا یونسا دو جگہ چیکا دے نام کا تو چوس بنا قدرت نیاد با اما ده چی میلا که اصلح تو کی داره دی بیت پیانو تام اودو اده بیت پیانو حاصل چچمن مین شانا ملتف البنا بنا زرین بو بیت بنیان سقا ننسق یا اودون سقسون سوی قریبا لوشا بسه ملتفا اودو لزرین ده متسق القرى ده سنسیون لقرى زربت ده قراب سق آدم بس راحت زمینی یوم جسون ستوته ده دو شکل چیک کتو چوس بینا بین برة سمراء برة چیزر با نتی کروا سمراء اسمار یعنی سمراء چسین یقمور رنچن وشان ده کرو گنما ده مکی سرزمین دیگه چوک سلیو تو انواع و اقسام نعمت یاد بجگا چیک کتو چوس چی چین من و روضت خضراء روضه باغ ازش چابو خضراء سون پو زینت انگام باغ و اریاف محدقه اریاف لیکن وسیع این مایپی لیکن سون پو سرسب از باغ اون کدوه که قرار تانسپی ساچی که دی مکه چوزیوت بینا و عراس مغدقه و دونا دوزو عرصه میدان چیک ساحت شو میدان چیکی مغدقة ليجان تشوجان راحت وشان كثير الماء والمطر كان تيجا جوس بينا ورياض الناظرة نظرة دمو من دو تيجان دون غاميان غانس يوتبي باغ يوتبي زمين تيجا تسون من مكة وطرق عامرة دون دي مكي طرف لسفر بشا يوتبي دلمون گام عامر جگہ زود پینچو پنا بیابان ازمت براحت چهت بدنی ده شهر اتکیل انسان سفر براحت چهنوگا بیابان مسلم شهر اتکیل چیه بیابان انسان تلف سے خطر چهت دگاهی چومید پا گاه لمس دوره چان دو شکل چی که خدا چوس بینا امتحان پا سبب چهت ده چان ده چی میلاگ اکمل کو حاصل چه من ما لکان قد صغر قدر الجزاء على حسب ضعف البلاء زرده این نتیجه دیو چچین ما چونسه چچین من کنتا توبت بسوا کنین سیکتا خبر گوشین من چیا کنتا عمل کو آسان سون کنتی میل مطابق اعمال بچا سون میل مطابق واسه اعمال بلا قیمت چمانی چی یونی ری میل مطابق واسه اعمال لگوا چی قیمت چی یون مطلع شارعنا خداوند متعال تسلیم محض باز خانه عبادتنا مشقت کا باکن بدولنا جزاء و اجزالیون على حسب ضعف البلاء دوم امتحان تو چونسه چه حساب کو جزا ثواب کم کم تو بینی متین ما امکانیت کو خدا دیوا حالا دیا کر جو اللہ